الرحمن الرحیم۔ مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ صل علی محمد و آل محمد۔ وت وی زباناں کوں معطر کرو نال صلوات دے۔ صل علی۔ مالک کائنات تہاکوں آباد تے شاد رکھے۔ او ویڑھے او جہیں تا قیامت آباد رہون جتھاں حسین بادشاہ دا ذکر تھیندے۔ مالک کائنات بانیان مجلس، مؤسسین مجلس، اراکین مجلس، جو جو بھی اس نیک مشن اچ حصہ لیندے پئن، دامیں، درہمیں یا سخنیں، رزق، مال، جان، عزت، آبرو دے وچ برکت عطا فرمائے۔ تہاݙے اس مقدس بارگاہ دے وچ ٹر آیا، ہر قدم نیکی شمار فرما۔ جنہاں جنہاں میݙے ذمے دعائیں لائیاں ہوندیاں، کنہاں دے ناں یاد رہندن، کنہاں دے نہیں رہندے، توں ان اللہ علی کل شیء قدیر ہیں۔ دلاں دے راز ڄاݨدیں، جو بھی نیک دلی حاجات ہن قبول فرما۔ وارث امام زمانہ دا ظہور فرما، اس قابل بݨا کہ اس دی زیارت توں مشرف ہو سکیں۔ ساریاں دعائیں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو چا۔ صلی اللہ۔ درجات بلند ہوون میݙے والد محترم بابا سید نیاز حسین شاہ دے۔ او پڑھدے ہوندے ہن کہ مومنو، دعا منگی کرو ہر عبادت دے بعد کہ خداوند عالم ہر مومن دا خاتمہ بالایمان کرے۔ اور جیڑھے ناں دے سہارے اے ساݙی قوم زندہ ہے، بوقت آخر ہر مومن دی زبان تے نام علی جاری ہووے۔ پڑھدے ہوندے ہن، دعا منگی کرو ہر عبادت دے بعد کہ خداوند عالم اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رکھے۔ جیڑھیاں اکھاں سکدیاں کہ 12ویں آقا دی زیارت کروں، اس 12ویں آقا دی آمد و سلامتی واسطے صلوات پڑھو۔ دعائیں منگائیاں جیندے وچ ہک دعا اے ہئی کہ ہر مومن دا خاتمہ بالایمان ہووے، چونکہ بازی خاتمے تے مکݨی ہے۔ ہزارہاں سال عبادت کرݨ والا خدا دے ہک سجدے دا انکاری تھیا ہے، عزازیل توں ابلیس یعنی شیطان بݨے۔ تاں میݙا بھائیو، رحیم و کریم بادشاہ ہے، اس اللہ کوں عبادت بجائے خود کوئی عادت ہی پسند آ ونڄے، او جیندے جنت چا ݙیندے۔ او بخشݨ دے بہانے ڳولیندے، جے بندے دا بخشواوݨ تے موڈ ہووے تاں۔ ہک ایہو جملہ گوش گزار کر کے اپݨی ڈیوٹی دا آغاز کرݨا چاہنداں نیت دے حوالے نال کہ بندے، بارشاں جو آندیاں نا تے اچیاں جھکیاں جائیں تے رستے تے کھݙے بھریج کھڑوندن، پاݨی دے ٹوئے بھریج کھڑوندن، او گڑھے بھریج کھڑوندن۔ ہک بندہ رستے توں گزردا پیا ہئی تے ݙٹھسی پاݨی دا اکٹھ، ٹویا بھرا ہویا نظر آیس۔ آپ جیڑھے ویلے گزر ڳئی ہے، تھوڑی جئی ڈبلنگ نہ آوے آواز دی، اونویں آواز تھوڑی جئی ودھا چا۔ آپ جیڑھے ویلے گزر ڳئی ہے، گزر کے بعد ہی سوچسی جو میں جوان ہاں، میں ایندے توں چھلانگ مار کے، جمپ مار کے، قدم ودھا کے میں تاں گزر ڳیاں۔ جے اگر کوئی ضعیف اتوں گزرݨ لڳا تاں او نہ گزر سڳسی، کیونکہ ضعیف ہوسی۔ اوں ضعیف دی سہولت واسطے ہک اٹ دا ٹکڑا چا چائے، اس پاݨی دے درمیان وچ رکھ ݙتا ہے تاکہ ضعیف آوے، ایندے تے قدم رکھ کے او اتھوں گزر ونڄے۔ تھوڑے ݙیہاڑاں دے بعد او پاݨی جلے خشک تھی ڳیا، ٻیا راہ گیر گزردا پیا ہئی۔ اوں ݙٹھے رستے دے اتے پاݨی دا کٹھ تاں ہئی کوئی نہ، ٹوٹا اٹ دا نظر آیاسی، ٹکڑا نظر آیس۔ ذہن اچ خیال آیس جلے گزر ڳئے، میݙیاں تاں اکھیں سلامت ہن، میݙی بینائی سلامت ہے، میں اس اٹ دے ٹکڑے کوں ݙیکھ گھدا، جے کوئی نابینا گزرݨ لڳا، میں اللہ کوں کیڑھا جواب ݙیساں، ایندے نال اڑ کے ڈھہہ پیا تاں۔ اس اٹ دا اوہو ٹکڑا چا کے ولا اتھائیں چا رکھا ہے۔ خالق کوں انہاں ݙوہاں دی عادت پسند آئی ہے، جیندے جنت چا ݙتی۔ بسم اللہ جی۔ تاں میݙا بھائیو، رحیم و کریم بادشاہ ہے، آخری ویلے تک او آہدا ہے جو میݙا مالک آہدا ہے، بھئی توں میݙے کول کوئی شے منگ تے میں ݙیواں۔ پچھا ڳیا معصوم کول، مولا اے ݙساؤ کہ توبہ دا صحیح وقت کیڑھا ہے؟ کیڑھے ٹائم توبہ کرݨی چاہیدی ہے؟ سائل دا مقصد ہے، آکھسن سویر دی نماز توں بعد، ظہر عصر دی نماز توں بعد یا مغرب دی نماز توں بعد۔ تے امام الانبیاء فرمایا، جلے پچھدا کھڑے جو کیڑھا وقت ہے صحیح توبہ دا، تو او صحیح وقت اے ہے جو موت توں ہک ساہ پہلے۔ موت توں ہک ساہ پہلے۔ تاں اوں آکھیا، مولا ساکوں کیڑھا پتہ جو ساݙی موت کݙاں آوݨی ہے؟ تاں نبی فرمایا، وت انتظار کہیں دیر کریندا پئے، ہݨے نال توبہ چا کر۔ چار فرشتے ہن جڑے آسمان تے صدائیں ݙیندن، نداواں ݙیندن، ہر وقت صدا ݙیندن۔ پہلا پہلا فرشتہ آسمان دو ݙیکھ کے، اللہ دو ݙیکھ کے، اللہ دی بارگاہ چ التجا کر کے آہدے، میݙا مالک، پہلے تاں انہاں امت کوں بݨایا نہ ہوویا، انساناں کوں بݨایا نہ ہوویا۔ اڄاں اوندی صدا مکدی ہے جو ݙوجھا فرشتہ صدا ݙیندے، جے مالک انہاں کوں بݨایا ہی ہوویا تاں انہاں دا مقصد تاں انہاں دے ذہن چ پاتا ہوویا جو اللہ بݨایا کیوں ہے۔ اڄاں اوندی صدا وی نہیں مکدی، تریجھا فرشتہ صدا ݙے کے آہدے، مالک، جے بݨایا ہی ہاوی تے انہاں دے ذہن اچ پا ہی ݙتا ہاوی جو میکوں بݨایا کیوں ایسی تے بھلے ودن، تاں کم از کم انہاں دا حق بݨدا اے توبہ تاں کرن چا۔ مالک کائنات تساں اساں ساریاں کوں صحیح معنی عزادار بݨا۔ مالک کائنات نہ ݙٹھا کرو جو فلاݨا کون ہے، شیعہ ہے، سنی ہے، بریلوی، دیوبندی ہے، سید ہے، امتی ہے۔ مسلک دی بخشش نہیں تھیوݨی، قبر دے وچ کردار نال بخشویجݨا ہے۔ کردار جیندا ٹھیک ہوسی، توجہ چ ٻیٹھے ہو؟ توں ݙنڈ نہ گھت، توں آکھ جو میں مومن ہاں، میں عزادار ہاں، میں حبدار ہاں، میں ایں ہاں، میں ہوں۔ توں نہ ݙسا کر جو میں مومن ہاں۔ تیݙے کردار توں پتہ لڳے جو ݙیکھ مولا دے منݨ والا پیا۔ بسم اللہ کراں، صلوات بآواز بلند پڑھو چا جی۔ چونکہ میں ݙیہدا پیاں جو تساں فضیلت یا فرمان معصومین بڑے خوشی نال سݨدے پئے ہو، تے ہک ٻیا ہی فرمان سݨاواں چا۔ میں ٹائم پورا نہیں کریندا ٻیٹھا، متاں سمجھو ٹائم پورا۔ میں معیار سماعت کوں ݙیکھ کے اڳلا جملہ آکھݨا چاہنداں، تساں سوہݨا سݨے، تاں واسطے میݙا دل آکھ جو ہک جملہ ٻیا ہی پڑھاں۔ میݙے کول اڄ تک کہیں نہیں، میکوں جیڑھا ملا ہووے، کہیں نہیں میکوں آکھا جو شاہ جی میکوں ملو، میں منکر ہاں۔ تہاݙے چوں کہیں کوں ملا ہووے؟ چلو ایں سر چا لو، جیڑھے نہیں پئے ٻول سڳدے یا ایں چا کرو، پتہ لڳے جیندے ٻیٹھے ہو۔ ہاں، اللہ اکبر، یا رسول اللہ، حیدری، اللہم صل علی محمد۔ کہیں بندے اڄ تک اعلان کر کے نہیں آکھا، کہیں کوں مل کے نہیں آکھا، کہیں کوں ݙنڈ گھت کے نہیں آکھا جو میں منکر ہاں۔ کہیں نہیں آکھا جو میں دشمن علی ہاں۔ کہیں نہیں آکھا جو میں دشمن اہل بیت ہاں۔ کہیں نہیں آکھا جو میں منکر ہاں، میں منافق ہاں۔ ہر کہیں کول پچھم، کون ہے توں؟ آکھے، میکوں نہیں وی سنڄاتا، میں مومن۔ ایویں آہدن نا جی، مجلس لائیو پئی چلدی ہے، دنیا پئی سݨدی ہے، تساں بھاویں سݨو تے بھاویں نہ سݨو، دنیا پئی سݨدی ہے لفظ۔ کہیں بندے نہیں آکھا جو میں منکر ہاں، کہیں نہیں آکھا جو میں دشمن علی ہاں، کہیں نہیں آکھا جو میں دشمن اہل بیت ہاں۔ سارے آہدن جو میں مومن ہاں۔ چلو ایندی لفظ دی تشریح چا کراں۔ میں وݙی ݙاڑھی والے کول پچھے تاں او آہدے میں مومن ہاں۔ چھوٹی ݙاڑھی والے کول پچھم تاں او آہدے میں مومن ہاں۔ میں کالے کپڑاں والا کول پچھے او آہدے میں مومن ہاں۔ میں چٹے کپڑاں والا کول پچھے او آہدے میں مومن ہاں۔ اگر ٻولیندے ٻیٹھے وے تاں میں جملے چ اضافہ چا کراں۔ تراویحاں پڑھݨ والا آہدے میں مومن ہاں، ماتم کرݨ والا آہدے میں مومن ہاں، سبیل پلاوݨ والا آہدے میں مومن ہاں، نماز پڑھݨ والا آہدے میں مومن ہاں۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، اڄ کل جیڑھے نماز نہیں پڑھدے، او آہدے مومن میں ہاں۔ ایویں ہے نا جی؟ حیدری۔ نماز پڑھݨ والا آہدے مومن میں ہاں، نہ پڑھݨ والا آہدے مومن میں ہاں، ہتھ کھولݨ والا آہدے مومن میں ہاں، ہتھ ٻدھݨ والا آہدے مومن میں ہاں۔ ایویں ہے کہ نہیں؟ جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، جیڑھا سبیل پلیندے او آہدن مومن میں ہاں، مجلس پڑھݨ والا آہدے مومن میں ہاں، مجلس کراوݨ والا آہدے مومن میں ہاں، سݨݨ والا آہدے میں ہاں۔ سارے جیڑھے چپ کریندے ویندے، میں انہاں دی خاطر جملہ آہدا پیاں، جیکوں ملݨا او آہدے مومن میں ہاں، میں ہاں، میں ہاں، میں ہاں، میں ہاں۔ تہاݙے تے ساݙے امام کول پچھا ڳیا، مولا مومن دیاں نشانیاں تاں ݙسو۔ مولا فرمائے، پریشان کیوں ہیں؟ اوں آکھیا، سئیں پریشان ایں ڳالھوں ہاں جو تسبیحاں ہتھ the fashion بݨ ڳئین۔ چپ کریندے ویندے ہو۔ بسم اللہ کراں۔ تسبیحاں ہتھ the fashion بݨ ڳئین۔ محراب ہݨ منافقاں دے ہی بݨے ودن۔ عمامے تاں سکھ ہی ٻدھی ودن۔ ݙساؤ، مومن دی اصل نشانی کیڑھی ہے؟ فرمایا، اونویں تاں مومن دیاں ڈھیر نشانیاں ہن، لیکن ترائے نشانیاں جیڑھے بندے دے وچ پاتیاں ونڄن، نہ ݙیکھیں جو او شجاع آباد دا کوئی امتی ہے یا ٻیہل دا کوئی سید ہے، نہ ݙیکھیں او شیعہ ہے یا سنی ہے، بریلوی ہے، دیوبندی ہے، نہ ݙیکھیں سید ہے یا امتی ہے، بلکہ ترائے نشانیاں جیندے وچ پاتیاں ونڄن، اصل مومن اوہو ہے۔ مولا، او کیڑھیاں کیڑھیاں نشانیاں؟ فرمیندن، یاد رکھائے، جیندے ہتھ، جیندی اکھ اور جیندی زبان کول ݙوجھا محفوظ ہووے، اوکوں اصل مومن آہدے۔ بسم اللہ کراں جی، بسم اللہ جی۔ حیدری۔ آخر پڑھݨ توں ذاکر پتہ کیوں ݙردن؟ ایں ڳالھوں جو تساں چپ کر ویندے ہو۔ او آخر نہیں، میں ݙسیندا پیاں۔ آخر تے نہ پڑھݨ دی ذاکراں دی ݙو وجوہات ہن۔ پہلی وجہ انہاں کوں پتہ ہے داد ہی مک ویندی ہے، ݙوجھی انہاں کوں پتہ ہے امداد بھی مک ویندی ہے۔ توجہ چ بیٹھے ہو؟ لیکن جیڑھے جتنے بیٹھے ہو، خلوص نیت والے بیٹھے ہو، ہݨ تساں گھراں دی تانگھ نہ رکھائے۔ گھراں دی تانگھ رکھیسو تاں نہ میری ڳل سمجھ آسی، نہ کوئی ڳالھ پلے پوسی۔ آئے جو بیٹھے ہو، عبادت دی خاطر ہی آئے بیٹھے ہو۔ اللہ پیا، میں جو گھنٹہ ݙیڈھ گھنٹہ پڑھاں، تساں ٻہہ کے سݨسو تاں سہی، لیکن اللہ پیا آہدے، بے یقینی عبادت میں اللہ کوں نہیں چاہیدی۔ میکوں 1000 سال دی عبادت کول میں اللہ کوں یقین دا ہکو سجدہ ݙیو چا، تاں ہی میں اللہ تہاݙے تے راضی ہاں۔ کوشش کرائے، میں آکھے جیندے ہتھ، کیونکہ ڳالھ میں تاں جلدی آکھ بیٹھا ہاں، کنے سمجھی نہ ہووے۔ جیندے ہتھ، جیندی اکھ اور جیندی زبان کول ݙوجھا محفوظ ہووے۔ اے جو مومن ویندا پیا ہئی تے سامݨے کوئی عورت پئی آندی ہے، سݙاوݨ والا جیڑھا مومن ہے، عورت پئی آندی ہے رستے تے یا ڳلی دے وچ، اس بندے دی بے حیا اکھ دی وجہ توں اگر عورت رستہ تبدیل کر ڳئی ہے، وت کتے تے اوندے چ فرق کوئی نہیں وی۔ ٻول تے بھاویں نہ ٻول، قبر چ ٻولݨا پوسی۔ یا علی۔ توں جو ہل اوں ویلے چلاویں جیڑھے ویلے کوئی نہ ݙیہدا کھڑا ہووے۔ زمین تے ٹپا اوں ویلے ماریں جیڑھے ویلے کوئی نہ ݙیہدا کھڑوتا ہوسی۔ ہر فصل نال تیݙا ہک ہک بھالا ودھدا ویندے ہل دا۔ اے رستے کھٹدے ویندن، رقبے ودھدے ویندن۔ اے رستے تنگ نہیں ودا کریندا، اپݨی قبر کوں تنگ ودا کریندے۔ ہر 50 سال بعد، 40 سال بعد زمین اپݨا مالک تبدیل کرݨے۔ توں کیاں آکڑ کے ٹردیں جو میݙی زمین ہے، میݙی زمین ہے؟ کوئی نال چا ڳئے؟ سکندر جب دنیا سے چلا تو دونوں ہاتھ خالی تھے۔ خالی ہتھ آئے ہیں، خالی ہتھ ونڄݨا سے۔ مالک تساں اساں ساریاں کوں صحیح معنی عزادار بݨا۔ ہݨ جیڑھا آمین نہیں آکھا، او بݨدن، میکوں ݙساؤ۔ مالک تہاکوں ساکوں صحیح معنی عزادار بݨا۔ مالک تہاکوں ساکوں نماز پڑھݨ دی توفیق عطا۔ ہݨ کئی بندے چپ کر ڳئے، مالک تہاکوں ساکوں نماز پڑھݨ دی توفیق عطا۔ کئی بندہ ایں ڳالھوں آہدن، میں ایں ڳالھوں نہ پڑھدا جو وݙا وݙا پتر پڑھسی۔ جیڑھا تیݙے ہوندے اپݨی نہیں پڑھدا کھڑا۔ توجہ چ بیٹھے ہو؟ او تیݙے بعد کیڑھی پڑھسی؟ نیوے سمجھے سویرے سکول کیتے تاں ٻالاں کوں اٹھیندے ہو۔ کوشش کیتی کرو، نماز کیتے وی اٹھایا کرو۔ توجہ چ بیٹھے ہو؟ مالک تہاݙی زندگی دراز کرے، تہاݙے ٻچیاں دی زندگی دراز کرے۔ اے سلسلہ عزاداری تہاݙیاں نسلاں چ قائم رہے۔ میݙے بھراواں سال دی حسرت ہے، انہاں حکم کیتے جیڑھے مضمون دا، مضمون دی بنیاد رکھ کے اوندے بعد ݙو چار جملے وت ہک ویݨ کریساں۔ چونکہ عام جگہ تے یا ہر ویلے اے پڑھݨ والے مضمون نہیں، جیڑھا مضمون میݙے ذمے لایا۔ صلوات پڑھو، میں ڈیوٹی دا آغاز کراں چا۔ اے ہݨ تھیا میݙی مجلس the time شروع، متاں سمجھو بھئی ہݨ شروع توں پڑھ، نہیں، نہیں، اے ہݨ شروع تھیندا پیا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہی توں ہیں میݙا امام۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ صلی اللہ۔ سپیکر تیرا ٹھیک چلدا پئے، تھوڑی جہی آواز ودھیسیں چا۔ مالک کائنات ویڈیو والاں سمیت، ناظم منبر سمیت، سپیکر والاں سمیت ہر کہیں دیاں ڈیوٹیاں قبول فرمائے۔ چونکہ سپیکر ٹھیک چلے تاں ذاکر عالم اتھیں دعا کریندے تے گݙی چ ٻہہ کے وی دعا کر۔ جے سپیکر ٹھیک نہ چلے تاں اتھاں تاں نبھا ویندن، پر گݙی چ وت جیڑھیاں ڳالھیاں آندیاں نا ساکوں، چپ کر ڳئے ہو۔ وت اتھاں کہیں روکے ساکوں؟ نہیں، سہولت جو ہے اسے ڳالھوں جو ساکوں اگر اے سپیکر ہی ہووے تے اساں رتے پیلے تے ہوں تاں وت انہاں دے سݙݨ دا فائدہ۔ کوشش کریساں جتنا سوہݨا بݨا سڳدے ہیں، مالک تیکوں عرشاں دے بخت لا۔ سید ثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد، صلوات۔ اللہ اللہ۔ بس۔ خطبہ اتنا کافی۔ بسم اللہ کراں۔ دوران خطبہ کرسی توں اسے ڳالھوں اٹھی کھڑاں، چونکہ ہݨ میں سلام اوں سئیݨ کوں پیش کرݨے، جئیں سئیݨ دی تعظیم دی خاطر خود نبیاں دا سلطان اٹھی کھڑدا۔ بسم اللہ کر۔ الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومۃ، جݙاں وسدی ہائی محرومۃ عن حق میراث ابیہا، روندی ولی ہے سیدۃ النساء العالمین۔ واجب سمجھ کے صلوات۔ صلی اللہ۔ بی بی آہدی ہے، ام البنین دے نال کریں میݙے مرݨ دے بعد توں شادی، اوندے بدن وچوں رب پتر ݙیسی، او اعلیٰ ذات خدا دی۔ بسم اللہ کراں۔ جیڑھے سمجھن اوہے رنن۔ کوئی تماشائی نہیں ٻیٹھا، سارے مکاݨی ٻیٹھے ہو۔ تہاݙے تے ساݙے نبی دی دھی دا آخری ٹائم، کول میݙا مشکل کشا علی ٻیٹھا ہئی۔ آہدی ہے، یا علی، میݙیاں چند وصیتاں تے عمل کریں۔ کیڑھیاں وصیتاں؟ پہلی وصیت اے ہے، میݙے بعد چٹے ݙینہہ کوں گھر اچ نہ آویں۔ میں بسم اللہ کراں۔ علی فرمیندن، میݙا پردہ تاں نہیں، میݙا اپݨا گھر ہے۔ آہدی ہے، بے شک پردہ نہیں، تیݙا اپݨا گھر ہے۔ توں آہدا ہے، بھاویں جو میݙی دھی دی عمر چھوٹی ہے، میݙی کنڈ پچھوں لک ویندی ہے۔ بسم اللہ کراں۔ میݙی کنڈ تے متھا رکھ کے آہدی، اماں، بابا ہی آ ڳئے، میکوں شرم آندی ہے۔ میݙے بعد ایندے اولے بݨاوݨ والا کوئی نہ ہوسی۔ ݙوجھی وصیت اے ہے، میݙا جنازہ ادھ رات کوں چاویں۔ تریجھی وصیت اے ہے، او بندے میݙے جنازے اچ نہ آون جیڑھے میݙے پیو دے جنازے اچ نہیں آئے۔ چوتھی وصیت اے ہے، میݙی قبر دا نشان نہ بݨاویں۔ جنہاں جملہ سمجھے، جے بݨاویں سہی تاں ہک جا تے نہیں، ڈھیر جھئیں تے بݨاویں۔ آہدی ہے، یا علی، میݙی ٻئی وصیت ہے۔ میݙے ٻئے ٻال ستے راہون، انہاں دی مرضی، بھاویں نندر ہووے، حسین چئی آویں، میݙی قبر تے سماویں چا۔ آہدی ہے، میݙے ݙکھاں دا علاج میݙا حسین ٻچڑا ہے۔ میں بسم اللہ کراں۔ سارے اولاد والے ٻیٹھے ہو، میکوں ݙساؤ، ڄاݨدے ہو بھاویں پردہ دار ماواں بھیݨاں۔ ٻال ڈھیر پیارے ہوندن، پتر دھیاں پیارے ہوندن، لیکن زیادہ پیارا او ہوندا جیڑھا ساراں توں ݙکھا ہووے۔ میݙے ݙکھاں دا علاج میݙا حسین۔ آہدی ہے، یا علی، ہر رات کثرت نال میݙی قبر تے قرآن پڑھدا راہویں۔ یادگار محمد، قرآن بخشش دا ذریعہ، توں تاں کائنات کوں بخشواوݨ والی ہیں۔ ڄاݨدا ہاں، لیکن تیݙی زبانی سݨنا چاہندا، ݙسا قرآن پڑھݨ دی وجہ۔ آہدی ہے، یا علی، توں قرآن پڑھسیں، لوگ سمجھ ویسن قبر دا پہرا موجود ہے۔ آہدی ہے، میں امت دی ݙری ہوئی ہاں، میں امت دی خالی ولی ہوئی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ یا علی، میݙے بعد شادی کرݨی ہے، کلابیہ خاندان دی مستور ہے، میݙی ہم نام ہے، اتھاں آݨ کے اوکوں لقب ملسی ام البنین، یعنی پتراں دی ماں۔ رنی ہے نبی دی دھی، آہدی ہے، ام البنین دے نال کریں، میݙے مرݨ دے بعد توں شادی، اوندے بدن وچوں رب پتر ݙیسی، او اعلیٰ ذات خدا دی۔ رنی ہے نبی دی دھی۔ آہدی ہے، اوں پتر دا نام عباس رکھیں، او تے دعا ݙیویں زہرا دی۔ او میݙی طرفوں بازو چم کے آکھیں، ہووی پارت عون دی۔ میں بسم اللہ کراں، ہتھ نہ جوڑو۔ اوں پتر دا نام عباس رکھیں، او تے دعا ݙیویں سیدہ دی۔ میݙی طرفوں بازو چم کے آکھیں، ہووی پارت عون دی۔ نیوے سمجھے؟ علی بادشاہ رنے، اے یادگار محمد، تیں جئی محسنہ دے بعد تے شادی۔ آہدی وصیت کیتی ویندی ہاں، وصیت دا پورا کرݨا واجب ہوندے۔ ہیں یادگار محمد، مدینے چ ٻئیاں عورتاں رہندیاں ہن، تیں صرف ام البنین دا ناں کیوں چائے؟ رنی ہے نبی دی دھی، آہدی اوندی ایہا وجہ ہے، اوندی پیشانی وچ او میکوں نظر آندا ہے اتے اصل جوہر وفا دا۔ او میݙے چا کے ٻال او کھݙیندی ہے، او اس قدر حسین دی ماں دا۔ آہدی ہے، اوندے پتر کوں رب جرنیل بݨیسی، او تے حسین دی پاک سپاہ دا۔ میݙی طرفوں بازو ہائے او چم کے آکھے، ہیوی بوسہ ماں دکھیا دا۔ بسم اللہ کراں۔ مالک تہاݙی زندگی دراز کرے، مضمون دا ہݨ ٹائم رہیا نہیں۔ چلو، جیڑھے بزرگاں توں بعد تہاݙے کول نہیں پہنچے لفظ، میں اوہ پہنچاواں چا۔ بزرگ پڑھدے ہوندے ہن، ہݨ میرا بھرا می سمی پڑھدا کھڑا، درجات بلند ہوون میرے بابے نیاز دے۔ او پڑھدے ہوندے ہن، ماواں چنڳیاں ہوون تاں پتر عباس جئے بݨدن۔ ماواں چنڳیاں نہ ہوون تاں پتر یزید جئے بݨدن۔ اے جیڑھے آئے ٻیٹھے ہو، تہاݙی ماں دی جھولی دا اثر ہے۔ جنہاں دیاں ماواں جیندیاں ہن، مالک سایہ قائم رکھے۔ جنہاں دیاں دھرتی توں ٹر ڳئیاں ہن، مالک جنت نعیم وچ جگہ عطا۔ جنہاں دیاں جیندیاں ہن تے بیمار ہن، میں حقیر سمیت انہاں دیاں ماواں کوں مالک صحت آلی بے عیب زندگی عطا۔ غیرت آلے ہو، ام البنین کلابیہ خاندان دی مستور ہئی۔ اور بزرگ پڑھدے ہوندے ہن، جناب ہذام دی بیٹی ہئی۔ جناب ہذام دا تہاکوں صحیح تعارف نہ ہووے تاں ݙسݨا چاہنداں۔ عرب دے جریح بہادر قبیلیاں چوں ہک قبیلے دا ناں ہئی کلابیہ، جیڑھے حرب و ضرب دے ماہر ہن۔ اتنے ہی نہیں وے سمجھے، اتنا جریح بہادر ہئی جناب ہذام۔ تاریخ ݙسیندی ہے، جیڑھے ویلے اوندی شہادت تھئی ہے نا، وقت اخیر ہے، موت قریب ہے، نیزے دی ٹیک لڳ کے جناب ہذام کھڑ ڳئے۔ اور تاریخ ݙسیندی ہے، بزرگ ایویں پڑھدے ہن، اتنا بہادر ہئی بھانویں جو نیزے دی ٹیک لڳ کے اتھائیں موت واقع تھئی سی۔ واتی ہک ݙینہہ تے ݙو راتیں کوئی سپاہی نیڑے نہیں لڳا جو متاں جیندا کھڑا ہووے۔ اتنا بہادر ہئی۔ اگر نہیں سمجھا، کئی بندے آکھن نا جو مولا عباس ایں ڳالھ بہادر ہئی جو علی دا بیٹا ہئی۔ علی دے ٻئے بیٹے ہی موجود ہن جنہاں کول امامت دی طاقت ہی ہئی۔ اے نانکوں ݙاݙکوں بہادر ہئی۔ اور اتنی بہادری دے باوجود میں آہدا رہنداں ہتھ افسوس دے ملیندا ٹر ڳئے۔ میں بسم اللہ کراں۔ امر خدا اور امر امامت دے وچ پابند تھی کے دھرتی توں ٹرے۔ اگر نہیں سمجھا، بزرگ پڑھدے ہوندے جنہاں دی سبق پڑھدا کھڑاں، مالک انہاں دے درجات بلند کرے۔ ہذام دی بیٹی نے جناب ہذام کوں سݙا اور فرمایا، بابا میں خواب ݙٹھا ہے، اماں میں خواب ݙٹھا ہے جو آسمان توں ہک تارا لتھے۔ تارا میݙی جھولی دے وچ آئے ہے، جیندے چار ٹکڑے تھئن۔ نور میݙے گھر اچ پہلے بھی ہئی، لیکن اس چار ٹکڑے تھیوݨ نال ایویں لڳدا ہا جو کائنات دیاں روشنیاں میݙی جھولی اچ آ پئین۔ او صرف خواب نہ ہئی، بشارت ہئی۔ جناب ہذام ہی فرمایا جو میں تعبیر ݙیساں، زوجہ ہی فرمایا میں تعبیر ݙیساں۔ چونکہ نبی دے بعد، نبی دی دھی دے بعد وصیت ہئی میݙے امام مولا علی علیہ السلام کوں جو تساں شادی کرنی۔ میں سپیکر تے ڳل کریندا کھڑاں، کہیں دے کن اچ نہیں، لائیو پئی چلدی ہے، دنیا پئی سݨدی ہے۔ وصیت دا پورا کرنا واجب ہوندا ہے سوائے گناہ کبیرہ دے۔ وصیت دا پورا کرنا واجب ہے۔ ݙیہاڑے اوہے گزرے جیڑھے شریعت دے مطابق متعین ہن۔ او ݙیہاڑے گزرے، علی حکم بتول دے مطابق کلھا نہیں ٹرا رشتہ گھنݨ۔ بزرگ پڑھدے ہوندے ہن، نال بھراواں کوں لایس، نال پتراں کوں لایس، نال صحابہ کوں نال۔ جیڑھے ویلے کلابیہ محلے دے وچ علی بادشاہ آئے نا، بھراواں کوں نال لا کے، جناب ہذام در تے کھڑ کے ڳلی دو ایویں ݙیہدا کھڑا ہے جیویں کہیں آوݨ والے دا انتظار ہوندا۔ سلام، میݙا بھی سلام ہوونے۔ آ یا علی، میں تیݙے انتظار اچ کھڑا ہم۔ ہذام ایہا ڳل کیتی ہے، علی فرمایا، اے انتظار اوندی کریندی ہے جیندی آمد دا پتہ ہووے، اطلاع ہووے۔ تیکوں کیڑھا پتہ جو میں آندا پیاں، تیکوں میݙی اطلاع کئیں ݙتی؟ آہدے، توں تاں ہݨ پیا آندا ہیں، راتیں خواب اچ میکوں نبیاں دا سلطان ݙس ڳئے جو سویرے میݙا بھرا علی پیا آندا ہے رشتہ منگݨ، ایکوں خالی نہ ولا۔ ٻلہایا نال بھراواں کوں، پتراں کوں، صحابہ کوں، موسم دے مطابق مشروبات کھاݨے ݙتے۔ بزرگ پڑھدے ہوندے ہن، رشتہ منتخب تھیا اور وݙے بھرا نے ایں آکھاں چا بھئی عقد پڑھا، ڈیٹ مقرر تھی ڳئی رخصتی دی، رخصتی جیڑھی ݙیہاڑ تھیوݨی ہئی، او ڈیٹ مقرر تھی ڳئی۔ لیکن جݙاں علی بادشاہ رشتہ کر کے واپس ولن نا، تے جناب ہذام گھر اچ آئن تے اپݨی گھر آلی کوں سݙ کے آہدن، آمد خیر دی ہووی، مبارک پیا ݙینداں۔ جواباً ایندی گھر آلی آہدی ہے، میں تیݙے مبارک ݙیوݨ پئی آندی ہیں۔ ہذام دی آواز اے، مبارک دا بدلہ مبارک او ݙیوے جیکوں خبر دا پتہ ہووے، تیکوں کیڑھا پتہ جو کیڑھی ڳل دی مبارک؟ آہدی، ہذام توں لکاویں تاں تیݙی اپݨی مرضی، نہ لکاویں تیݙی مرضی۔ توں چھپا تے بھاویں نہ چھپا، تیݙے اگر خواب وچ نبیاں دا سلطان آئے تاں ادھی رات کوں ایں ویہڑے دے وچ میں بتول دے کھلے وال ݙٹھے۔ جیڑھے توجہ وچ ٻیٹھے ہیں، اے مضمون دی بنیاد جیڑھی میں رکھدا پیاں، میں بسم اللہ کراں۔ اسے ویہڑے دے وچ میں بتول دے کھلے وال ہی ݙٹھے ہن۔ میں ݙٹھے ݙوہیں ہتھ پاسے توں چئی ودی ہئی تے میݙو ہتھ جوڑ کے آہدی ہئی، اپݨے گھر والے کوں آکھ، میݙے گھر والے کوں خالی نہ ولا۔ جملہ سارے چھڑیندا آنداں تاکہ مضمون تک پہنچ ونڄاں۔ بزرگ پڑھدے ہوندے ہن، ڈیٹ اوہا آ ڳئی جیڑھی ڈیٹ دے اتے میݙی سئیݨ دی رخصتی تھیوݨی ہئی۔ چوکھٹ بتول تے میݙی سئیݨ متھا ٹیکا۔ ہݨ میݙا بھرا ہی پڑھدا کھڑا، میں ہک جملہ اضافی چا پڑھداں۔ بزرگ پڑھدے ہوندے ہن، جیڑھے ویلے ام البنین اس ویہڑے دے اندر آئی ہے، اس ویلے علی دے سجدے ودھ ڳئے۔ ہر سجدے چ آکھیا، میݙا مالک، ام البنین دے بدن چوں ایسی اولاد ݙیویں جیڑھی میݙی اولاد دے نال وفا کرے۔ سجدے ودھدے ڳئے، ڈیٹ ودھدی ڳئی، آمد سلطان الوفا قریب ہوئی۔ بزرگ پڑھدے ہوندے ہن، فضہ در تے آ کھڑی ہے، یا علی مبارک ہووی۔ علی اوویں سجدے دی حالت وچ۔ علی بادشاہ فرمایا، فضہ، میکوں گھر آوݨ ݙتا ہووی ہا۔ جیڑھی ڳل ہئی میں گھر تیݙی سݨ گھناں، در تے جو ٹر کے آ ڳئیں، خیر تے ہے؟ آہدی اے، ڳل ایہو جئی ہے جو جنہاں میکوں در تے کھڑݨ نہیں ݙتا، گھر کھڑݨ نہیں ݙتا، میں مسجد نبوی دے در تے ٹر آئی ہاں۔ علی فرمیندن، خیر ہے؟ یا علی مبارک ہووی، اللہ نے تیکوں پتر عطا کیتے۔ ذکر دی قسم ہے، بابے صابر دے درجات بلند ہوون، او پڑھدے ہوندے ہن۔ علی فرمیندن، انہاں کوں مبارکاں نہیں ݙیویندیاں جنہاں دے پہلے حسن تے حسین جیہے ٻچڑے ہو۔ آہدی، میں ذات دی لالچݨ نہ، میں شاہی چھوڑ کے تہاݙی نوکری کیتی۔ میں ذات دی لالچݨ نہ، تیݙے ایں پتر دیاں عظمتاں اتنیاں ہن جنہاں میکوں اتھاں کھڑݨ نہیں ݙتا۔ کیڑھیاں عظمتاں؟ آہدی، میں سݨا رکھدی ہاں، جݙاں تساں دھرتی تے آئے ہاوے نا، ٻدھݨا کہیں کوں نہ ہاوے ٻدھݨ ݙیندے، ست ست دائیاں ٻدھݨا ٻدھیندیاں ہن، تساں ٻدھݨا کہیں کوں نہ ہاوے ٻدھݨ ݙیندے۔ روندی ایں ڳالھوں کھڑی ہاں، تیݙا ساڳواں پتر آ ڳئے، جیڑھا ساڳی علی ہے۔ کئی کئی دائیاں ٻدھݨا ٻدھیندیاں ہن، ٻدھݨا کہیں کوں نہیں ٻدھݨ ݙیندا۔ رو تے بھاویں نہ رو، تیݙے مقدر دی ڳل ہے۔ پوری ذاکری قید کیتی ہے بابے صابر ایں لفظ دے وچ۔ او فرمیندن، جلے عظمت تے طاقت ݙسی ہے فضہ، علی دی ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی۔ یا علی، میں تاں عظمت ݙسی ہے تے طاقت، توں روندا کھڑیں۔ علی فرمیندن، روندا ایں ڳالھوں کھڑاں، طاقت ہس مگر اجازت نیس۔ بسم اللہ کراں۔ طاقت ہس مگر اجازت نیسی۔ میں علی ہو کے اپݨے بازو ازمائن، ایکوں لڑݨ کہیں نہیں ݙیوݨا، ایندے تے پابندیاں لڳ ونڄݨی۔ اس ویہڑے دے وچ ام البنین دا لقب ملا ہے، جتھاں حسنین شریفین جیہے پتر رہندے ہن۔ اور ݙسی ونڄاں، کجھ لقب ہوندن، کجھ کنیت ہوندی ہے، کجھ ناں۔ کئی کئی جہیں تے ݙیہدے ہیں، اڳوں پرچیاں آئیاں پئیاں ہوندیاں، مخدرات عصمت بیبیاں دے ناں نہیں چاوݨے۔ اساں کݙاں چائے نہیں، لیکن ݙسݨا اے چاہنداں، جتنے ہی القاب چویندے پئن، اے القاب ہن، کنیت ہن، تخلص ہن، لقب ہن، اے ناں پاک نہیں۔ سمجھ آ ڳئی؟ کلنا سیدہ و کلنا علی و کلنا محمد۔ سارے دے سارے سیدہ ہن، سارے دے سارے محمد ہن، سارے دے سارے علی۔ اے جیڑھا اساں لفظ پڑھدے ہیں نا، سکینہ، اے ناں پاک نہیں۔ امام حسین دے ہاں تے سمدی ہئی تے امام دے دل کوں تسکین جو پہنچی ہے، تاں ایندا ناں سکینہ ایں ڳالھوں لقب چا رکھا، دل کو تسکین پہنچانے والی۔ ٹھیک ہے نا جی؟ میں پہلے ݙس ݙتا کلنا سیدہ، بس آکھ ݙتم۔ اوندے چ بعد وچ اساں پڑھدے ہیں بھئی زینب، زینب بھی نام نہیں، باپ کی زینت ہے، یہی لقب ہے۔ توجہ چ ٻیٹھے ہو؟ ابو طالب کوئی نام نہیں، یہ کنیت ہے۔ طالب دا پیو۔ جملہ سمجھیندے ٻیٹھے ہو؟ ایویں جے قیامت صغریٰ دا معنی کیا ہے؟ چھوٹی قیامت۔ قیامت کبریٰ دا معنی وݙی قیامت۔ عرب دے وچ وݙے کوں اکبر سݙا ویندا رہندا، چھوٹے کوں اصغر سݙا ویندا۔ پتہ لڳ ڳیا، نہ صغریٰ ناں ہے تے نہ کبریٰ نام ہے۔ توجہ ہے میرے پاس؟ ام البنین دا معنی ہے پتراں دی ماں۔ اگر نہیں وی سمجھا، میں جیڑھا کجھ بزرگاں کول سݨیا، او کجھ پڑھݨ دا عادی ہاں۔ او فرمیندے ہن، ام البنین دیاں بھاویں دھیاں ہوون تے بھاویں پتر ہوون، دین تے سارے قربان تھئے۔ کربلا دے وچ مولا عباس دے ترے ٻئے بھرا ہی شہید ہن۔ اور ݙسی ونڄاں، شام تک بیبیاں جیڑھے ویلے لسٹ بݨاوݨ لڳے نا، تے او حسین بادشاہ فرمائے، لکھݨی تیں ہے، لکھاوݨی میں ہے۔ تے اس ویلے عباس سمجھ ڳیا جو ایں وچھوڑے دی مالک نہیں ونڄݨا۔ تے جیڑھے ویلے امام نے آکھے نا جو لکھ چا، عالیہ بنت علی اسیرۂ شام، عباس دے ہتھوں قلم ڈھہہ ڳئی۔ بابے نیاز دے درجات بلند ہوون۔ میں پہلے آکھیا مضمون the time نہیں رہیا، جیویں آیا منہ ویلے پڑھاویں نا، ہݨ تک میں مضمون کوں کنارے لائی ودا ہاں۔ او پڑھدے ہوندے نے، کاغذ ایویں عباس دے ہتھوں ڈھہہ پووے ہا، پکڑ گھدا عباس جو اتے آیت قرآن لکھی ہوئی ہے اور بیبیاں دے نام ہن۔ اور پکی شاہ مردان ہے، بابے نیاز جملہ آکھا ہئی، انہاں آکھا ایں کاغذ کوں نپیندیاں نپیندیاں عباس دی ادھی جوانی لڳ ڳئی۔ جیڑھے قدر کریندے ٻیٹھے ہو، لفظاں دے خریدار ٻیٹھے ہو۔ بسم اللہ کراں، عباس توں ہی کاغذ کوں نپیندیاں نپیندیاں ادھی جوانی لڳ ڳئی۔ تے جیڑھے ویلے حسین بادشاہ فرمایا نا، ہݨ اپݨیاں بھیݨیں دے ناں لکھ۔ تاں اس ویلے عباس کاغذ قلم ایویں سائیڈ تے رکھ کے نا، محفوظ جا تے عباس سجدہ شکر ادا کیتے۔ سید آہدے، عباس ہݨ تک روندا رہیے، ہݨ سجدہ شکر؟ مولا تیں آپ تے ݙسے جو میں مریج ونڄݨا ہے تے میݙا کٹا ہویا سر گھوڑے دی گردن نال ہوسی۔ چلو میݙیاں بھیݨیں تاں ہوسن نا، جیڑھیاں عالیہ دیاں چادراں بݨیندیاں رہسن۔ اوں ویلے حسین دی آواز ہے، مویاں کوں نہ مار، نہ چادراں ہوسن، نہ بݨاوݨیاں پوسن۔ میں کربلا تے شام دا زوار ہاں، تہاݙے واسطے دعا منگدا کھڑاں، مالک او تہاکوں مقام ݙکھاوے۔ ایں ویلے دا صدقہ، او تک موت نہ آوے جے تک او مقام نہ ݙیکھو۔ شام دے دربار اچ، بازار دے دربار دے سامݨے، یعنی بازار تے دربار دے سینٹر اچ، دربار دے دروازے توں 8 یا 10 قدم فاصلے تے بابے نیاز ہوݨی پتھر دی پڑی پئی ہئی، تے اتھائیں بابے نیاز ہوݨی مجلس پڑھی ہئی۔ لوک پچھݨ پئے ڳئے، سید بادشاہ، اتھاں مجلس پڑھݨ دی وجہ؟ بابے نیاز آکھے، نیوے سنڄاتا؟ اے بی بی the مزار ہے تے میں اتھے مجلس کھڑا پڑھداں۔ ہیں سید آہدا، اے کہیں دی مزار ہے؟ سید، اوں ویلے بابے نیاز آکھا، ݙسو، ݙیکھو تاں سہی، اے عباس دی بھیݨ ہے، سکی بھیݨ۔ جیڑھے ویلے بابے ݙسائی تاں قافلہ حیران تھی ڳیا۔ ہیں سید آہدا، جے اگر اے بی بی the قبر ہے تاں ݙسا، سید سجاد اتھائیں دفن کیتا ہا؟ بابے نیاز ہوݨی آکھا، ݙساؤ، اڄ تک کہیں غیرت مند بندے اپݨی دھی بھیݨ بازار اچ دفن کیتی؟ دربار اچ دفن کیتی ہے؟ نہیں کیتی۔ تاں وت سید آہدے، ݙسا، اے کیویں شہید تھئی ہے؟ بابے نیاز ݙسایا ہا جو اے بی بی پتھراں دی شہید ہے۔ ہیں، پتھراں دی شہید ہے۔ پچھا ڳیا بابے کول، کیویں؟ جیڑھے ویلے اعلان تھئے نا جو علی دیاں دھیاں آ ڳئین، اس ویلے لوکاں پتھر مارݨے شروع کیتے، عباس دے سر پرواز شروع کیتی۔ اسے بھیݨ دے کول آݨ کے آکھس، اگر اے علی دیاں دھیاں کوں ودیاں پتھر مریندین تاں اڳاں ودھ کے آکھ چا، میں وکھری دھی علی دی ہاں۔ اے ہن رسول دیاں دھیاں۔ میں پیو دے بدلے ݙیوݨ کیتے آ وچ بازار دے ڳئیاں۔ اتنے پتھر لڳے جو شہید تھی ڳئے۔ وت انہاں پچھے، سید آہدا، جے شہید جو تھئی ہے تاں ݙسا، وت دفن سجاد کیتی ہے؟ بابے نیاز آکھا، نہیں، سجاد دفن نہیں کیتی، اتنے پتھر لڳے ہن بی بی کوں جو پتھراں دے تلے دفن تھی ڳئی ہے۔ عباس دیاں بھیݨیں وی قربانی پیش کیتی، عباس دے بھراواں وی قربانی پیش کیتی۔ جلے ٹورݨ لڳی ہئی تاں اوں ویلے عباس کوں علیحدہ سݙ کے آکھدی ہئی، عباس، اتھائیں رسول دی قبر تے میݙے نال آ نا۔ جیڑھے ویلے رسول دی قبر تے آ کھڑن، میݙی سئیݨ آہدی ہے، سڄا ہتھ ودھا۔ سڄا ہتھ ودھائے عباس، میݙی سئیݨ آہدی ہے، قبر رسول تے ہتھ رکھ کے، ہتھ رکھ کے میکوں پہلے تسلی ݙے، تیݙی زندگی دے وچ عالیہ قید نہ تھیوے۔ اور انہیں میرا بھائی پڑھدا کھڑا ہئی نا، میرا بھائی میثم، اللہ اس توں زیادہ بخت ہی کھلاوے، انہیں پڑھدا کھڑا ہئی جو عباس بھیݨ نہیں سݙا۔ میں آکھے، ماء جو آکھ چھوڑے، بھیݨ نہیں سݙݨا عالیہ کوں، اے سردار زادی ہن، توں نوکر ہے۔ جے تک جیندا ریہا ہے عباس، اے تک عالیہ کوں بھیݨ نسی سݙا۔ نہیں، میں نہیں سمجھا سڳا۔ جے تک جیندا ریہا ہے عباس۔ ہݨ کئی بندے ایں ڳل نوں چپ کر ڳئے جو کلھا مت ذاکر بھلا کھڑتا ہووے۔ اساں جیڑھا کجھ کربلا دی تاریخ وچ پڑھیا جو آخری دفعہ حسین کوں بھرا ہی سݙیس، عالیہ کوں بھیݨ ہی سݙیس۔ تے میݙے جملے دی تہہ تک ڳیا نہیں، میں آکھے جے تک جیندا ریہا ہے عباس، اے تک نہیں سݙا۔ نوی سمجھ آئی؟ عباس او تک جیندا ہا جے تک مشک اچ پاݨی ہا۔ علی دی دھی تیکوں اجر ݙیوے، میں تاں دعا ہی ݙے سڳدا۔ میں بسم اللہ کراں، عباس او تک جیندا ہا جے تک مشک اچ پاݨی ہا۔ عباس دی مشک اچ پاݨی نہیں، 32 سالاں دی محنت لڑھی۔ بزرگ پڑھدے، میں چھوڑ ݙتا، لفظ میں پہلے آکھیا، مضمون ڈھیر سارا گہرائی والا لمبا ہے، پہاڑاں والا مضمون ہے، میں منٹاں ڈھال کے ݙو ویݨ کراں تاکہ تہاݙے وسدے گھراں دی تانگھ مکاواں، تہاݙے ویہڑے آباد رہون، تساں جڑے پئے وسو، علی دیاں دھیاں دی اپݨی قسمت۔ ٹھیک ہو، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں زندگی دا۔ عباس او تک جیندا ہا جے تک مشک اچ پاݨی ہا۔ عباس دی مشک اچ پاݨی نہیں، 32 سال دی محنت دنیا۔ بزرگ پڑھدے ہوندے آئن، ݙوہیں بازو قلم کرائن۔ اور ماء آکھ چھوڑا ہا، جیلے اگر حسین توں قربان تھیسو نا، تاں میں تہاکوں کھیر بخشیساں۔ لیکن آخری ویلے جیلے تبادلہ تھئے، یا تبادلے دے ݙو جملے پڑھ کے، تبادلہ جیلے ویلے حسین آکھا نا جو میکوں بھرا سݙ، عباس آہدے، ایہا ڳل مدینے کیتی ہووی ہا، میں ماء کول تاں پچھ گھناں۔ سید آہدے، میݙو ݙیکھ، میں امام ہاں۔ امام اکھیں توں ہتھ پھیرن، دنیاوی حجابات ہٹن۔ تھوڑی دیر تاں ݙیہدا ریہے عباس۔ تھوڑی دیر دے بعد آہدے، مولا منظر ہٹا، میں سݙیندا بھرا۔ سید آہدے، کیا ݙٹھئی؟ آہدے، ݙٹھم تیݙی ماں ݙوہیں ہتھ پاسے توں چائی کھڑی ہے۔ تے میݙی ماں ام البنین دے سامݨے آ کے آہدی کھڑی ہے، اڄ توں بعد عباس میݙا ٻچڑا ہے، حسین تیݙا ٻچڑا ہے۔ اپݨے ٻچڑے کوں آکھ میݙے پتر کوں بھرا چا سݙے۔ عباس دے منہ چوں نکلا، ہائے او میݙا پترا مویا ویرݨ، ہائے او میݙا بھراواں مویا ویرݨ۔ ہݨ سمجھ آ ڳئی ہے، تبادلہ تھی ڳیا نا؟ یعنی ام البنین دا پتر کیڑھا؟ امام حسین۔ ہیں؟ زہرا دا پتر کون؟ مولا عباس۔ جݙاں کربلا دا لٹا ہویا قافلہ مدینے دے ٻاہروں آیا نا، بس اتھے ہی مختصر کراں، لٹا ہویا قافلہ ٻاہروں آیا تے میݙی سیݨ آہدی ہے، عباس، سجاد اتھائیں محمل ٻلہا، میکوں لڳدے ایں جاہ نال میݙا کوئی قریبی رشتہ ہے۔ میݙا دل آہدے میں اتھوں کھڑے محمل توں لہہ کے ٹکراں مار مار مر ونڄاں۔ سید آہدے، نوی سنڄاتا ہے؟ اوہا جاہ ہے جتھ اکبر ٹردی واری پہلی اذان ݙتی ہے۔ آہدی، اتھائیں قافلہ ٻلہا، ساݙے چوں غیر محرم ہک بشیر ہے، اوکوں آکھ مدینے ساݙی آمد دی اطلاع ݙیوے، توں میکوں سڄݨاں دیاں بیٹھکاں ݙکھا۔ کتھاں میݙے عباس پہرا ݙتا ہا، کیڑھی جاہ تے میݙے اکبر اذان ݙتی ہے، کیڑھی جاہ تے حسین دی مسند لڳی ہے۔ ݙکھائن، بس چھوڑ ݙتا، میں لفظ اتھے ہک ویݨ کرݨا چاہنا۔ مضمون ڈھیر سارا لمبا ہے، میں بار بار آہدا کھڑاں۔ چلو اتھے اختصار نال ہک ویݨ کرݨا چاہنا۔ بزرگ پڑھدے ہوندے ہن، بشیر کوں سݙ کے میݙی سیݨ آہدی ہے، ساݙی آمد دی اطلاع ݙے۔ بشیر ہک جملہ آکھے، بڑے باریکی والے، کوئی سمجھے تے بھاویں نہ سمجھے۔ باریکی نال بشیر ہولے ہولے آہدے، تھکا ضرور ہویاں، لیکن تیݙا حکم خالی نہ ولیندا جو توں خالی ولی ماء دی دھی۔ تیکوں ایں ڳالھوں خالی نہ ولیندا، خالی ولی ماء دی دھی ہے۔ میݙی سیݨ آہدی ہے، قدر پیا کریندا نا، تے میں تیݙے کول مزدوری پئی کریندی۔ مزدوری دی اجرت ہی ݙیساں، انعام ہی ݙیساں۔ بشیر ٻئے پاسے منہ کر کے آہدے، آپ تاں اجڑ کے ولی، میکوں کیا ݙیسیں؟ میݙی سیݨ آہدی ہے، بھاویں جو اجڑ کے ولی ہاں، میں علی دی دھی ہاں۔ سیݨ آہدی ہے، بیبیاں، لٹ دا واپس تھیا ہویا سامان ݙیو۔ لٹ دا واپس سامان ملا، ڳنڈھڑی بݨا کے آہدی، اے مزدوری ہے، انعام میں تیکوں بعد وچ ݙیساں۔ بشیر پچھاں ہٹ کیتے نوں آکھے، میݙی کیا جرات ہے میں سیدزادیاں دے برقعاں کوں ہتھ لاواں؟ سیݨ آہدی ہے، قدر کیتی ہے تاں انعام پئی ݙیندی ہاں۔ اڄ توں بعد ایں بھری کائنات وچ توں میں عالیہ دا پتر ہیں۔ ہک واری میکوں اماں ہی سݙ چا، میݙے ٻچڑے دا آکھا ہی من چا۔ بشیر روندا ویندے، میݙی سیݨ کربلا دو منہ کر کے آہدی ہے، اکبر، تیݙے بعد میں انج اجڑی ہاں۔ اڄ بشیر ہی میکوں ماں نہیں سݙیندا۔ ذکر دی قسم ہے، جیویں جو نال کھڑا ہئی سید سجاد، آہدے، سݙ چا رل موئی کوں ماں، متاں زمانہ برباد ہو ونڄے۔ آہدے، ہائے او میݙی قیدݨ اماں، ہائے او میݙی پتراں موئی اماں، ہائے او میݙی بازاراں چ رلݨ آلی اماں۔ سیݨ آہدی، آکھا منیں تاں ونڄ ساݙے مدینے چ اعلان کر ݙے۔ ایہو اعلان سݨ چا، اوندے بعد ہک ویݨ ہے۔ اعلان کر، سیݨ رنگا رنگ دے سوال تھیوݨے۔ میکوں کیڑھا پتہ کیڑھے سوال دا جواب ݙیوݨے تے کیڑھے دا نہیں ݙیوݨا۔ سیݨ آہدی اے، ݙسیں چا وطن چھٹے، ٻدھے احرام ترٹن، 2 محرم کوں کربلا ڈیرے لڳن، 5 کوں پاݨی بند تھیے، 7 کوں مک ڳیا ہا۔ سیݨ آہدی اے، 9 دی رات، 10 دی رات اساں اوکھی گزاری ہے، ݙسیں چا صبح تھئی ہے، باغ بتول تے لوٹی پئے ڳئی ہے۔ سیݨ آہدی اے، علی اصغر دا ترائے پھلا تیر ݙسیں، قاسم دے ٹکڑے ݙسیں، عباس دے کٹے بازو ہی ݙسیں، حسین دیاں 13 ضرباں ہی ݙسیں، شام غریباں دی لٹ ہی ݙسیں، میݙے عون و محمد دی ݙسیں۔ اندروں خیمے دے علی دی دھی ہک دفعہ ٻیٹھی ہے، ولا اٹھی ہے، اندروں ہتھ جوڑ کے آہدی کھڑی ہے، بشیر، مدینے چ میݙے ونڄݨ توں پہلے اکبر دی موت دا نہ ݙس۔ بس ہݨ تیاری کر چا، مصائب دی میں ٹھیک ویݨ کرݨا چاہنا۔ ہیں سیݨ، ڈھیر ݙکھ ہے حسین دے 13 ضرباں توں ہی۔ سیݨ آکھے، نہیں، نہیں، اے ڈھیر ݙکھ نہیں، لیکن تیکوں پتہ نہیں، میݙا ہک نکھڑا ہویا روح موجود ہے۔ او کوئی گھر نہیں جتھے موت چکر نہ لایا ہووے۔ شیعہ سنی جتنے ٻیٹھے ہو، مالک اتفاق قائم رکھے۔ میکوں ݙساؤ، جݙاں قضیے والے گھر وچ ونڄو نا، مرد ہک ٻئے کوں ہتھ دعا دے بلند کریندن، پرچا گھندن، مستوراں در تے کھڑ کے ݙیہدین، ݙیکھاں مر ونڄݨ والے دی ماء بھیݨ کتھاں ٻیٹھی ہے۔ اوندے ڳل وچ ٻاہیں پاؤں تے مکاݨ ݙیوں۔ جݙاں ڳل وچ ٻاہیں پاون نا، تے وت آپ نہیں ہٹدیاں، نال والی کوں ہٹاوݨا پوندے۔ جے تک او ڳل وچ ٻاہیں پاون نہیں، اے تک حسرت مٹدی نہیں۔ میݙی سیݨ آہدی ہے، میݙا ہک نکھڑا ہویا روح موجود ہے، میݙا دل پیا آہدے، میں ونڄ کے اوکوں ڳل وچ ٻاہیں پا کے مکاݨ ݙیواں۔ متاں توں ݙسیں جو اکبر مارا ڳئے، میݙے ونڄݨ توں پہلے اکبر دی بھیݨ مر نہ ونڄے۔ کائنات وچ ݙو بشیر تھی گزرن۔ پہلا بشیر جیں سفید علم چا کے اعلان کیتا ہا کہ لوگو، یوسف زندہ ہے۔ لوگاں خوشیاں منائیاں ہن۔ ݙوجھا بشیر ایہو ہئی، جیں سیاہ علم چا کے اعلان ایہو جیہاں کیتا ہے، عرش ہلے، فرش ہلے، تیݙا دل کیویں نہ ہلے۔ بزرگ پڑھدے آئن، چایا علم نشان مدینے وچ وا، تے بشیر کیتا اعلان۔ کیڑھا اعلان؟ آہدے کرو بند بازار، مدینے دے آئی ٻیٹھی ہے فاتحہ شام۔ آہدے اڳے ٻہوں بازار، او عبور کیتے سے، تہاݙی چند ݙینہہ دی مہمان، او تاں ملݨ آئی اے او بھتریجی کوں، اوندا اصلی وطن تاں شام۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ نمازی کنوں بعد اچ رلن، میں ویݨ چ اضافہ چا کرینداں۔ غیرت آلے اعلان ودا کریندا، لوگو، مدینے دے سردار اجڑ کے ول آئن۔ حسین دے سینگے حسین دا پچھدن، قاسم دے سینگے قاسم دا پچھدن۔ اگر نہیں وی سمجھ آئی، حسین دے ہم عمر جلے پچھدن، قاسم دے، عباس دے سینگے، ساریاں کوں جواب ودا ݙیندا ہئی۔ ݙٹھا ہے ہک ٻچہ ہے جیڑھا پیراں دے بھار رستے دو ݙیہدا کھڑے۔ پچھا ہے، ٻچہ ݙسا، روندا کیوں کھڑے، رستے دو کیوں ݙیہدا کھڑے؟ آہدے تیکوں پتہ نہیں، میں اڄ دا نہیں، میکوں سال تھی ڳئی ہے۔ میں سویرے آنداں تے شام ویلے ول وینداں۔ کیوں کھڑا رہندے؟ آہدے میکوں ہک قافلے دی انتظار ہے۔ کیڑھے قافلے دی؟ آہدے تیکوں پتہ نہیں، مدینے دے سرداراں ولݨا ہئی، حالے تک نہیں ولے۔ توں کون ہے؟ آہدے میکوں سنڄاݨ، میں عباس دا پتر عبیداللہ ہاں۔ غیرت آلے، آہدے میکوں سنڄاݨ، میں بشیر ہاں، جذلم دا پتر ہاں، میں ایہو ݙسݨ آیاں جو مدینے دے سردار اجڑ کے ول آئن۔ غیرت آلے، او سارے عباس دا پچھدے ہن۔ بشیر حیران ہئی، نہ میݙے کول کہیں اکبر دا پچھا۔ اے سارے ڈھیر پچھݨ آلے عباس دا پچھدے ودن۔ ایں ٻچے وی پہلے پہلے پچھے، ݙسا اوں قافلے چ عباس آیا یا کوئی نہ؟ عبیداللہ دے پچھݨ دی دیر ہئی، بشیر آہدے ہر کوئی حسین دا نہ پچھیا، لیکن ہر کوئی عباس دا پچھدا ہے، وجہ کیڑھی ہے؟ ایں عباس دے پتر آکھے، پچھدے ایں ڳلوں ہیں، جے عباس ول آئے تاں وت سارے کوڑ ہن، نہ عالیہ قید تھئی ہے، نہ حسین شہید تھئے۔ بسم اللہ کر۔ غیرت آلے، انہاں آکھے نہیں، ایہو جیڑھا پیغام ݙیندا پئے، ایہو ساݙے دروازے تک پہنچا۔ بشیر دروازے تے آ کھڑے۔ عبیداللہ دوڑدا ہویا ماں دے کول، ݙاݙی دے کول آیا۔ ݙاݙی، توں جو آہدی ہاویں جو میݙا عباس وفا نہیں کریندا، ہو نہیں سڳدا میݙا بابا وفا نہ کرے، او میݙا وعداں دا سچا بابا ہئی۔ توں آہدی ہاویں عباس صغریٰ کوں گھنݨ نہیں آیا۔ ٻاہر اعلان ودا تھیندا ہے، عباس مارا ڳئے، اگر میݙا بابا جیندا ہووے ہا، صغریٰ کوں گھنݨ آوے۔ بسم اللہ کراں۔ غیرت آلیو، میݙی سیݨ مصلیٰ چھوڑ آئے، دروازے تے آ کھڑی ہے، کیندا بشیر ہے؟ آہدے میں عالیہ دا بشیر ہاں۔ میݙی سیݨ آہدی ہے، توں آکھیا میں حسین دا بشیر ہاں، توں آکھیا چا میں عباس دا بشیر ہاں۔ تیں عالیہ دا ناں کیوں چائے؟ آہدے جیڑھی میݙی قافلے دی سردار ہے، اوندا ناں عالیہ ہے۔ میݙے قافلے چ نہ حسین آیا ہے، نہ عباس ہے۔ غیرت آلے، میݙی سیݨ آہدی ہے، میکوں ݙسا، میکوں سنڄاتے؟ ہا، ہݨ عبیداللہ ݙسائے جو اے عباس دی حویلی ہے۔ میݙی سیݨ، تیݙے ٻچڑے دے بارے ݙسݨ آیاں، بازو کٹا کے لہہ ڳئی ہے۔ جنہاں حالے تک ہائے نہیں کیتی۔ میݙی سیݨ دی آواز آئی ہے، تیکوں پتہ نہیں، 10ویں محرم توں گھن کے ہݨ تک حسین میݙا ٻچڑا ہے، عباس زہرا دا ٻچڑا ہے۔ میں زہرا نال وعدہ کیتا ہا، جے تک جیساں میں عباس کوں نہ روساں۔ چلو ݙسیندی پئی ہیں تاں ݙسا میݙے ٻچڑے دا حال۔ بشیر ولا سمجھے جو میݙے کول عباس دا پئی پچھدی ہے۔ غیرت آلے آہدے، میݙی سیݨ، اوکوں 9 لکھ مارݨ آلے ہن۔ میݙی سیݨ آہدی ہے، میݙے کھیر دی توہین نہ کر۔ میݙے عباس کوں بھاویں 9 لکھ نہیں زمانہ مارݨ آلا ہووے، کلھا عباس کہیں کول نہیں مریندا۔ بشیر ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳیا، آہدے اوندی مجبوری ہئی۔ کیڑھی مجبوری؟ نہیں 9 لکھ فوج توں لہندا غازی، اوکوں چپ شبیر دی کھا ڳئی۔ تھکے ٻیٹھے ہو؟ بس میں اتنی دعا چا منگداں، دعا دے قابل تھی ڳئے ہیں۔ غیرت آلیو، جݙاں آقا دا عباس مارا ڳیا ہے، ترائے ݙیہاڑے یا چار ݙیہاڑے، جتنے ݙیہاڑے جیندی رہی ہے، ام البنین نہیں آکھا جو ہائے عباس، ایہو ویݨ کر کے آہدی ہئی، ہائے حسین، آہدی ہئی، ہائے اکبر، ہائے قاسم۔ روندی روندی جا تے چوتھی ݙیہاڑ ام البنین چپ ٻیٹھی ہئی جو عباس دی یاد آئی ہے۔ آخر ٻچڑا جو ہئی، غیرت آلے، عباس دی یاد آئی ہے، اکھیں وسیاں ہن۔ زہرا دی قبر دو دوڑی ہے، چادر کر کے جلدی دے نال بتول دی قبر تے ہتھ رکھیس۔ وت آسمان دو ݙیکھ کے آہدی، علی دا رب، منت لا، میں بتول نال وعدہ کیتا ہا، میں عباس کوں نہ روساں۔ اڄ میݙا دل آہدے میں عباس کوں روواں، نہ چاہندی جو میݙا وعدہ جھوٹا تھیوے، منت لا، میݙی زندگی مکا۔ لفظ مکن آئن، اکھیں نوٹیجݨ لڳ ڳئیاں ہن، مٹھی گھٹیجݨ لڳ ڳئیاں ہن۔ غیرت آلیو، بتول دا روضہ ہلا ہے۔ سجاد آہدے، ݙاݙی میکوں آوݨ ݙے۔ بسم اللہ کراں۔ روح دنیا توں پرواز۔ مالک تہاݙی عبادت قبول فرماوے۔ چلو ہک ویݨ چا کرنا، زندگی دا کوئی پتہ نہیں۔ اے ݙو نمازی بعد وچ رلن۔ انہاں توں ہک ٻیا ویݨ چا کرنا۔ مضمون نہیں مکا، مت سمجھے مضمون مک ڳئے۔ آ تیکوں ݙساں، جنت البقیع جیویں بتول دی قبر تے ستی پئی ہئی نا، سجاد آݨ کے ہتھ پیر ہی بݨائے، غسل کفن ہی ݙتا، نیوے سمجھے اوں ویلے کوئی روکݨ آلا کوئی نہ۔ آہدا ٻیٹھے، ݙاݙی تیݙا اپݨا مقدر۔ محرومہ سیݨ دی قبر وانگوں، جیندی قبر اتے کوئی سایہ نہیں، او ماہ علماں والے دی۔ سینے تے ہتھ ماریں چا۔ معصومہ سیݨ دی میت وانگوں، او جیندی قبر اتے کوئی سایہ نہیں، او ماہ علماں والے دی، جیندی قبر تے قبر بتول وانگوں کہیں آݨ چراغ جلایا نہیں، او ماہ علماں والے دی۔ عبادت قبول فرما، ٹرایا منظور و مقبول فرما۔ جنہاں جنہاں میݙے ذمے دعائیں لائیاں ہوئیاں، شرف قبولیت عطا فرما۔ زوار حاجی مہر خدا۔